መቅዲሾ በዚህ ሳምንት عصنا تزلب بيلالو أني علم زبني شنطلو ويلوية كساد مخمبيا أما طيب الزحلة واي واي بليا تنبيا نعن نافضا قلنا يبالي بليا تنبيا ونيزم عمقعي فسس لساني لقوم سني كمس ماما سناي مسكور كوري صبرا حمامي لكاس فقري كوزي እንግዲህ አንተ ብዙ ያረጋው ማይደለሱ ሙዚቃ حتى زولادي كحقوس كله دس يبلن الله تعللتلو قرم بلاكو كل قرم قوزي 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 صدا قوزي قوزي لوي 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 بلدوا لوي وي قوزي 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 صدا قوزي قوزي لوي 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 بأخن يا زحوي ቀን 10 ሰዓት ከ10 በአባይ ቲቪ ጠብቁን። አባይ ቲቪ የኢትዮጵያ ምርጥ